بسم أبوان ودن منفس قدسن عاد أملاك آمين. معالتاوي نوابات صمالدات شدشتا طري كلتشهن إسران شدشتان ملأختي باولوس نابسب رومي معراف 16 كاب قزر 17 كساب موداتا جناخة أحواتي نتوم كابتي اتمهاركمو مهرو مفلاين معنقفن زقورو كتعزبوهم معدكم هاللخو اتوم كمزياتهم زبالو نخبدو منبر نقويتانا يسوس كريستوس أيقلقلون بتعم زربان مرقان لبتهم قرهتات يسحتي أمو كاباتاتهم أجلسو مئزازكم أف كل تسمعيو سلازي بأخاتكم أحقوس اللخو نسناي بالهتات نأكي جنا قرهتات كتكونو إدالي اللخو أملاح سلام كأ نسيتان قلتيفو أب تحت إقرخم قد قطعيو تسأقا قويتانا يسوس كريستوس مساخاتكم يخون تيموتيوس ودي اتمعايتي سلامي بلوكم الله لكيوسن ياسونن سوسيب أطرونسن أزمادي سلام بلوكم الله أنا ترتيوس نظام الاختزاء زحفكو بقويتا سلام بلوكم الله إثن أين نتا محبر كلان قشنات زقبل غايوسن سلام يبلكم الله إراستوس إثي تحز جنزب كتمان قارتوس حونان سلام يبلكم الله نتي بونجيلين بسبكة يسوس كريستوس بمكحاد إتي كابزل عالم تسويرو زنبرا حجقنا التقلت مستير باتي بتصحفات نبياتون بتأزاز إتي نايزل عالم أملاخ نمأزاز إمنت نخلو مهزاب التنقر مستير نتي كتنعكم زكالو نتي بينو بعال طبب أملاخ دي يسوس كريستوس نزل عالم كبري يخنو آمين تسقى قويتانا يسوس كريستوس مسكولاتكم يخون آمين قداماي بيتروس معراف كلتا كافغد إسران حدن كسافل صامح نزي يخوم التطوعكم مو كريستوس كأ مئنتي أسرو كتسعبو أرأيا حديقلكم مئنتخم مكارات أقبه نسو حاتيات زي قبره تنقلون أبعفو زي ترخبه مس عرفو مليسو زي عرفه مكرا مساس قبو خا نتي بقنعنا زفرد نقرو أحلفو حبنبر زي فراره نحاتيات مويتناس نتصدقي مئنت خنبر نسو بعلو نحاتياتنا أفسقا أبعنجايتي تشارو بغسليخم زحاويخم كم اتباررا أباقيع نيركم يخمو حجقنا نابتي قواساخمن حلو نفساتكمن تمليسكم اللهم حجقنا نابتي قواساخمن حلو نفسكمن تمليسكم اللهم حجقنا نابتي قواساخمن حلو نفساتكمن تمليسكم اللهم قبر هواريات معراف إسرا كف قدي إسران شمانتن سكف قدي 31 سلازي نرأسخمن نتاب جزاء دمو زتريا محبر قويتانان كتغاسيو منفس قدوس إبسكوبوس جيرو أب أزشمكم كل موغاسة حلو أنا مسأل جسكو نت موغاسة زي نحفو أوكيات تغالو كم زآتوخم أفلت ألخو ندك مزامورتي ددحريوم مئنتي خسحبو كأنان نجر زمهرو خباخاتكم كتنسويهم سلازي 3 عامت ملوء ليتن معالتن بنبعات نفسو كفكم بممعاد كم زيب كوركو نازكركم نقفو بموت العمهل بحيوة موتات كرنيا وقرا سنت قالت بسقا ولدانو سمو لم يودو አልጋ ባልጋ አይደለም ጠባብ ነው መንገዱ ዓላማው የሌለው መሽቶበት አዳሪ እንደ ኖህ አሞራ በወጣበት ቀሪ ለምን ሆናለው በለስ ያለ ፍሬ ስቀለው እንዳልል ለክብረ ዘመን ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 كاب 17 كساب
إسران كلتان أنا نفسي بجا كحلفا مليسون وصدائي أمو سلازي أبوي يفكرني إيو بعلي بجاز حلفا مبر كبايز وستاي البون بجا حلفا سلطان ألوني مليسك وستاون سلطان ألوني نزات إزاز زيا خبابوي تقبلكوا بزعبا زي زربا زي دما أما أخل أيهود كان بحدش مفلا يكونا شعو كاباتاتهم بزحات غانين حيزوو يعبدالو انتا إلكم إيخم اتسمعوا وبلو ካልኦት ግና እዚ ዘረባ እዚ ዘረባ ዕቡድ ኣይኮነን ጋኔን ዶ ዓይንት ዕውራት ክኸፍት ይከኣል እዩ በሉ ኣብ ኢየሩሳሌም በዓል ምሕዳስ ቤት መቕደስ ኮነ ክረምቲ ኸኣ ነበረ ቸርጌላን ዘፈለ ወሳና ልህበለ ከነ ዮሴፍ ጋራ ላውርድ ከመስቀል ከነ ማርያም ጋራ ልውጣ ጎልጎታ ወደ ጥልቁ ፈቀቅ አርገኝ ነጌታ ወደ ጥልቁ ፈቀቅ አርገኝ ነጌታ ወደ ጥልቁ ፈቀቅ አርገኝ ነጌታ ونخل تملخ እግዚአብሔር አቦ መሐረና ወጎይታ ሰራዊት አምላኽ ኃይልታት ምሳናኹን ምኽንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳእ የብልናን وأملاخ أبانا حدر نبدلنا يقريتان محرتن قبرلنا اتبدليتنان بزي دليتنان زقبرنا يو اتبفلاتن بزي فلاتن سرحنا يو صورن قهدون زخونا حاتياتنا من تتي أبلع لنا السمك الدسم كايلكا وهو قويتا يقرب لنا وهو قويتا كم محرت كاد أنبر كم تكبرنا أيخون وእግዚአብሔር አምላኽ ኃይልታት ቅድም ኩሉ እዋን ዝነበርካ ንዘለዓለሙን ህልው ዝኾንካ ፀሓይ ብመዓልቲ ከብርህ ጸልማት ከዓ ንዕረፍቲ ደቂ ሰባት ዝፈጠርካ ኦ ንጉስ ዘለዓለም ንዘለይቲ እዚኣ ብሰላም ሕዲርካ ናብዛ መጀመርታ መዓልቲ ስለዘእተኻና ነመስግነካ ኣሎና ኦ ንጉስናን ንጉስ ዘለዓለምን ብርሃን ገጽካ ክትንጸብረቐልና ኣምላኻዊ ብርሃን ፍልጠትካ እውን ከተብርሃልና ንልምነካ ደቂ ብርሃንን ደቂ መዓልትን ክንከውን ኣብቃዓና ወጎይታና ምንቲ ዛ መዓልቲ እዚኣ ብቅድስናን ንጽህናን ብሰናይ ምዕዶኽና ሓልፋ ነቲ ዝተረፈ ህይወትና እውን ብዘይ ዕንቅፋት ክንፍጽሞ ሓግዘና ምስ ርህሩህን መፍቀሪ ሰብን ዝኾነ ሓደ ወድኻ ኢየሱስ ክርስቶስን ወሃቢ ጸጋ መንፈስ ቅዱስን ክብርን ምስጋናን ውዳሴን ኣምልኾን ሎምን ኩሉ ሳዕን ዘለዓለም ንዓኻ ይኹን አሜን ኦን ብርሃን ትልእኮም ወዝፍኖ ንፀሓይ ኣብ ልዕሊ ሓጥኣንን ጻድቃንን ተብርቕ ጎይታ ንፀሓይ ኣብ ኩሉ ዓለም ከብርህ ዝገበርካ ልብናን ኣእምሮናን ምስተውዓልና ናብርህ ኣብዛ መዓልቲ እዚኣ ደስ ከነብለካ ዓድለና ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ኩሉ ክፉእ ነገር ዘበለ ሓልወና ካብ ኩሉ ሓጢኣትን ካብ ኩሉ ተጻራራ ሓይልን ኣድሕነና ምስ ርሕሩሕን መፍቀሪ ሰብን ዝኾነ ሓደ ወድኻ ኢየሱስ ክርስቶስን ወሃቢ ህይወት መንፈስ ቅዱስን ክብርን ምስጋናን ውዳሴን ኣምልኾን ሎምን ኩሉ ሳዕን ዘለዓለም ንዓኻ ይኹን ኣሜን ኦ ጎይታ መሐረና ምሕረትካ እውን ኣብዝሓልና ኦ ኣብ ነፍሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይን ምድርን ብኽብረት ዝስገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ዝተመላእካ ርህሩህን ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢኣተኛታት እትምሕር ንሓጥእ ብንስሓ ተመሊሱ ብህይወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ ምእንቲ እቲ ዝጽበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኹሎም ናብ ድሕነት እትዕድም ኦ ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣን ኣብ ኩሉ ሰዓታትን ልመናና ተቐበል ህይወትና ኣቃናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቅድስ ስጋናን ሓሳባትና ናንጽህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ሓጢኣትና ሕደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘንን ስቅያት ልብን ርዳኣና ብህልውናኦም ክንዕቆብ ብቅዱሳን መላእኽትኻ ሓልወና ናብ ውህደት እምነት ከነምርሕ ምንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበጽሕ ዓድለና ንስኻ ንዘለዓለም ብሩኽ ኣምላኽ ኢኻ ኣሜን ተጠርቶ ከቤቱ መንገድ ላይ የቀረ በረሃ የበላው ለዓለም ያደረ
መስቀል ተሸክሞ ያልገባው መስቀሉ የሚያደር ተስማምቶ ከተገኘ ሁሉ ዓላማው የሌለው መሽቶበት አዳሪ እንደ ኖህ አሞራ በወጣበት ከህሪ ለምን ሆናለው በለስ ያለ ፍሬ ስቀለው እንዳልል ለክብር ዘምሬ